في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. وقال النبي صلى الله عليه وسلم إن الحسن والحسين إن الحسن والحسين ريحان الجنة. وقال النبي صلى الله عليه وسلم الحسين مني وأنا من الحسين أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. يا خدا मुंहिंजा खुदा पीरू मंदो गंदो तुंहिंजो बंदो, मुंहिंजा खुदा मेरो मंदो तुंहिंजो बंदो, अला जे लेखा कंदी त लुही वींदुमि मुकर खता उन वारो बंद खंधो, रब कहिड़ो कंदे संधो साईं हिन सराज सां। सादी किस्मत लकी हो गई, सादी किस्मत लकी हो गई, मक्की हो गई मदनी हो गई, सानू मिलिया हुसैन दा नाना, साडी जन्नत पक्की हो गई। शहीद का शहीद है, शहीद की हयात है, शहीद तो शहीद है, शहीद की हयात है, शहीद की हयात है, शहीद की ममात है, ममात भी हयात है, शहीद का जो खून है वो कौम की ज़कात है। तो सोना मोर विचड़ा मोर वया मीर मरी, मोर विचड़ा मोर वया मीर मरी, जान जे जाए ते वेठा चिभड़ चढ़ी, अन ॾींदा हा उथंदे से सलाह विया त सड़ी, हक़ नाही हक़ीक़त मीरा हाकिम बि त खरी, सिराज उहे ॾींदा परी जंहिं सजदा कया सुभान जा। वया जान जूं इमाम भाड़न बधा मोड़, वया जान जूं इमाम भाड़न बधा मोड़, भाड़न मथां भित कावन विधी केरे अहिड़ा ॾिठा मूं खोड़, अथा इन गाढ़े मोड़ लॼाई लॼ जान। काबिल सद एहतराम, वाजिबुल एहतराम, मुअज़्ज़ज़ हाज़िम जमात ऐं मुंहिंजा इंतिहाई मोहतरम मुकरम अज़ीज़ दोस्तो, भाइर बुज़ुर्ग, ॿियो सिपारो सूरे बकर मंझां हिकिड़ी आयत नबी अलैहिस्सलाम जूं ॿ हदीसूं अव्हां दोस्तनि जी ख़िदमत आलिया में पेश कयूं था। अलाह पाक जे दर दुआ आहे ॿुधण, ॿुधाइण, सम्झण ऐं सम्झाइण खां बाद अलाह तबारक व तआला तव्हां सां समूरनि खे अमल जी तौफ़ीक़ अता फ़रमाए। छो प्रोग्राम बि मुख़्तसर आहे, आया त सभ खां पहिरियां, पर हिन टिम ते मां कंहिं निस्बत सां आयो हुउसि। بھرحال منھنجي حاضري، توھان جي تشريف آوري، منھنجو اچڻ، توھان جو اچڻ، ويھڻ، ٻڌڻ ٻڌائڻ الله تعاليٰ منظور ۽ مقبول فرمائي. مؤدبانه انھن دوستن جي خدمت ۾ عرض آھي ته گهڻو ٽيم انشاء الله اوھان جو ڪونه وٺبو، اڌ ڪلاڪ منو ڪلاڪ پنھنجي بسترن کي ڇڏي ڪري الله جي گهر ۾ اچو. جيڪي دوست ٻاهر بيٺا آهن ٻڌن پيا انهن جي به خدمت عاليه ۾ عرض آهي ته مسجد ۾ اچو. انشاء الله لنبو چوڙو بيان منهنجو ڪونه ٿيندو. هي محرم الحرام جو مهينو آ. سال جي ابتدا ۾ به قرباني آ. سال جي اينڊ ۾ به قرباني آ. ذوالحج ۾ به قرباني آ، محرم الحرام ۾ به قرباني آ. ذوالحج واري مهيني ۾ قربان ٿيڻ وارو نبيء جو لال آ، محرم الحرام جي مهيني ۾ به قربان ٿيڻ وارو پيغمبر جو لال آ. محرم جي معنيٰ احترام وارو مهينو، عزت وارو مهينو، ادب وارو مهينو. توهان اسان قرآن واري ڪچهري ۾ گڏ ٿيا آهيون. اوهان علماء کان ٻڌو ٿا، تعليم يافته دور آ، مون کان وڏڙا ويٺا هو. ابا نبي عليه الصلوة والسلام گهڻا سال نمازون پڙهيون؟ 13 سال. گهڻيون ابا؟ امام الانبياء 13 سال نماز پڙهي، 9 سال محمد عربي روزا رکيا. حج فرض ٿيڻ کان بعد ۾ نبي سائين هڪڙو مرتبه حج ڪيو پر جيترا نبوت جا سال ايترا سال محمد قرآن پڙهيو. 13 سال نبي سائين نمازيون پڙهيون، 9 سال روزا پر 23 سال محمد قرآن پڙهيو. 23 سال. ۽ هي اهو قرآن آ. سهڻي عمر جهڙا جنهن جوان جهڪايا، عمر جو فاتح به قرآن. عمر جو فاتح به جنهن عمر جهڙا جوان جهڪايا ته قرآن هستي. ته عزيز دوستو، ڀائرو، بزرگو، هيء قرآن واري ڪچهري ان محرم الحرام جي مهيني ۾ وڏا وڏا واقعا پيش آيا. الله اڪبر ڪبيرا محرم الحرام جو مهينو قرباني وارو مهينو آ نظر ڪجان حضرت آدم عليه الصلوة والسلام جي الله تبارڪ و تعالي مٽي کي جمع فرمايو تڏهن به محرم الحرام جو مهينو آ حضرت آدم پيغمبر کي ملائڪن سجدو ڪيو آ تڏهن به محرم الحرام جو مهينو آ حضرت آدم پيغمبر کي حضرت آدم عليه الصلوة والسلام جي مٿي تي الله تبارڪ و تعالي خلافت وارو تاج رکيو آ تڏهن به محرم الحرام جو مهينو آ نظر ڪجان الله اڪبر ڪبيرا حضرت يونس عليه الصلوة والسلام مڇي جي پيٽ مان ٻاهر نڪتو آ تڏهن به محرم الحرام جو مهينو آ حضرت يعقوب پيغمبر حضرت يوسف عليه الصلوة والسلام جي لمبي جدائي وري پاڻ ۾ ملاقات ٿي آ تڏهن به محرم الحرام جو مهينو آ حضرت موسيٰ پيغمبر کي اعزاز نبوت مليو آ تڏهن به محرم الحرام جو مهينو آ حضرت نوح پيغمبر جي ٻيڙي پاڻي جي ڪنن مان لڏندي لڏندي جودي جبل تي پهتي آ تڏهن به محرم الحرام جو مهينو آ نظر ڪجان حضرت ابراهيم عليه السلام کي باهه کان ڇوٽڪارو مليو آ تڏهن به محرم الحرام جو مهينو آ حضرت موسيٰ پيغمبر ڪناري قوم سميت پهتو آ تڏهن به محرم الحرام جو مهينو آ الله اڪبر ڪبيرا فرعون تباهه ٿيو آ تڏهن به محرم الحرام جو مهينو آ نمرود برباد ٿيو آ تڏهن به محرم جو مهينو آ پاڪ نبي امام الانبياء محمد عربي سرور ڪونين صلي الله عليه وسلم حضرت اما خديجه سان نڪاح ڪيو آ تڏهن به محرم جو مهينو آ حضرت اما جويريه جي وفات آ تڏهن به محرم جو مهينو آ پاڪ نبي امام الانبياء محمد عربي جي نڪاح ۾ حضرت اما ام سلمه آئي آ تڏهن به محرم الحرام جو مهينو آ حضرت ابوبڪر صديق منڪرين زڪوات کي پاتر هنيا تڏهن به محرم جو مهينو آ حضرت عمر جي شهادت آ تڏهن به محرم جو مهينو آ حضرت عثمان کي سر اقتدار مليو آ تڏهن به محرم. محرم الحرام جو مهينو آ، حضرت علي کي منصب خلافت مليو آ، تڏهن به محرم جو مهينو آ، حضرت امام حسن امير معاويه سان صلح ڪيو آ، تڏهن به محرم الحرام جو مهينو آ، حيدر ڪرار شير خدا حضرت اما فاطمه سان نڪاح ڪيو آ، تڏهن به محرم جو مهينو، انور شاهه ڪشميري جي وفات آ، تڏهن به محرم جو مهينو، امام طحاوي جي وفات آ، تڏهن به محرم جو مهينو، ابو دائود جي وفات آ، تڏهن به محرم الحرام جو مهينو، حضرت عمر جي شهادت آ، تڏهن به محرم جو مهينو، حضرت حسين ابن علي جي شهادت آ، تڏهن به محرم الحرام جو مهينو، اڄ عالماڻن جي ڳوٺ ۾ جلسو آ، تڏهن به محرم الحرام جو مهينو آ. پتو پيو محرم الحرام جي مهيني ۾ وڏا وڏا واقعا پيش آيا. الله اڪبر ڪبيرا جيئن مولانا اوهان کي ٻڌايو حضرت عمر تنهنجي مقام تان قربان وڃان. چئو نه سبحان الله. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد عربي جو عمر اهو صحابي آ. پوء مان بعد ۾ ٻڌائيندو رهندو آ. اڄ توهان کي اسلام جي ضرورت آ. وڏن کي ننڍن کي پوڙهن کي پڪن کي اسلام جي ضرورت آ. پر واهه عمر تنهنجي قد ۾ اروڙ تان مان قربان وڃان جو اسلام کي ڇو عمر جي ضرورت آ. چئو نه سبحان الله. پوء مان بعد ۾ چوندو آ. عمر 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 سان پيار آ ته عمر آ نه ته موت آ. چئو عمر عمر آ. الله اڪبر ڪبيرا حضرت عمر امام الانبياء محمد عربي جو اهو صحابي آ جنهن کي پاڪ نبي امام الانبياء جو گهري ورتو آ. چئو نه سبحان الله. الله اڪبر ڪبيرا جي حضرت سليمان عليه الصلوة والسلام جي پاڻي تي حڪومت آ، حضرت عمر جي پاڻي تي حڪومت آ، حضرت سليمان پيغمبر جي جنن تي حڪومت آ، حضرت عمر جي جنن تي حڪومت آ، حضرت سليمان عليه الصلوة والسلام جي زمين تي حڪومت آ، حضرت عمر جي به زمين تي حڪومت آ. الله اڪبر ڪبيرا عمر تنهنجي رعب تان قربان، عمر تنهنجي عزت ۽ عظمت تان مان قربان وڃان. الله اڪبر ڪبيرا حضرت عمر مسجد نبوي ۾ خطبو ڏيندو پيو آ، هٿ ۾ خطبي واري اها لٺ آ، جيڪو امام الانبياء پاڻ کڻندا ها. زمين ۾ زلزلو اچي ويو. حضرت عمر چوندو پيا اي زمين جيڪڏهن عمر تنهنجي مٿان ناانصافي ڪئي آهي ته توکي لڙڻ جو حق آهي نه ته توکي لڙڻ جو حق ئي ناهي. الله اڪبر ڪبيرا سال گذري ويا صديون گذري ويون اڄ به محمد عربي جي مديني ۾ زلزلو نه آيو آهي. پتو پيو ته حضرت عمر جي زمين تي به حڪومت آ ته ان ڪيا ڪهڙو مدينو چئو نه سبحان الله يا الٰهي ڪر the ڪرم مجھ ڪو ڀي دکا the Medina چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا ڪي الله واري هيئن چيو آ جب چوٽ لگي دل تي نه مرني ڪي طرف ديک نه جيني ڪي طرف ديک. جب چوٽ لگي دل تي تو مديني ڪي طرف ديک. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا اهو حضرت عمر آ حضرت اما عائشه طيبه طاهره عابده زاهده عالمه فاضله حضرت اما عائشه جي وڏا ظالمه تهمت هنئي آ امام الانبياء صحابه کي جمع فرمائي مشورو فرمايو ڪنهن صحابي چيو سائين اوهان جي لاء زالون گهر واريون کوڙ عائشه کي طلاق ڏيو عائشه کي ڪڍي ڇڏيو الله اڪبر ڪبيرا حضرت عمر رضي الله تعالٰي عنه ڪنڊ ۾ روئندو پيو آ منهنجو محمد ٿو فرمائي عمر تون ڇو نه راء ڏيندو پيو آ حضرت عمر روئندو پيو آقا قربان وڃان اري يارو مبارڪ هو اري يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا عمر ابن خطاب آيا خدا سي مانگا ٿا مين ني دعائون ڪا جواب آيا عمر ابن خطاب آيا. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا ايڏو امام الانبياء فرمايو عمر تون راء ڪري آقا قربان وڃان سي عمر عرض کڻي آيو آ منهنجو محمد ٿو فرمائي عمر ڪهڙو عرض آ حضرت عمر پڇندو پيو آقا قربان وڃان سائين جڏهن توهان عائشه سان نڪاح ڪيو مرضي ڪنهن جي هئي؟ پاڪ نبي منهنجو محمد فرمايو عمر عائشه سان نڪاح رب جي مرضي سان ٿيو آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي کي حضرت عمر عرض ڪندو پيو آ آقا قربان وڃان توهان جي جسم تي الله تبارڪ و تعاليٰ مک کي ويهڻ برداشت نه ڪندو آ ته جيڪڏهن عائشه جي دامن ميري آ ته تنهنجي عزت جي مٿان الله اهو داغ ڪيئن برداشت ڪندو؟ الله اڪبر ڪبيرا حضرت عمر اهي جڏهن الفاظ چيا حضرت عمر جي لفظن الفاظن کي الله قرآن بنايو آ فرمايائين بسم الله. الرحمٰن الرحيم. سبحانڪ هذا بهتان عظيم. حضرت عمر جي الفاظن کي الله قرآن بنايو آ. امام الانبياء محمد عربي جو سينو ٺري پيو. حضرت محمد فرمايو، عمر، ته محمد عربي جو تون دل ٺاري ڇڏي، ٻوجهه لهي ويو، بار لهي ويو، اهو عمر آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. مختصر مان عرض ڪندو هلان، هي اهو مهينو آ حضرت عمر رضي الله تعالٰي جي به شهادت آ ۽ هن مهيني ۾ امام حسين جي به تو شهادت آ. چئو نه سبحان الله. بعد ۾ اسان جا دوست اڪثر چوندا رهندا آهن، سائين وهابي جي ڪڍ هوندي، حضرت امام حسن حسين کي ڪو نه مڃينداسين. رب محمد جو قسم آ، ڪهڙو حسين؟ اڄ فضيلت حسين، ذڪر حسين، عزت حسين، فضيلت حسين، شهادت حسين جو ذڪر آ. چئو نه سبحان الله، ڪهڙو حسين؟ چئو سبحان الله، ڪهڙو حسين؟ سنن جو پير حسين، زينب جو وير حسين، محمد جي تصوير حسين، قرآن جو تفسير حسين. چئو نه سبحان الله. ادا حضرت امام حسن حسين کي به مڃڻ وارا، الله اڪبر ڪبيرا. پوء مان بعد ۾ چوندو رهندو آهيان، امام حسين جو اهو نانو آ جيڪو نبين جو سردار آ، امام حسن حسين جو ابو اهو آ جيڪو ولين جو سردار آ، حضرت امام حسن حسين جي اما اها جيڪا جنت جي عورت جي سردار، حسين جنت جو شهزادو آ. تاجا تو سبحان الله. واه واه حسين تيرا رب شان هي وڌايا، واه واه حسين تيرا رب شان هي وڌايا، هس هس گرا خدا وچ، هس هس گرا خدا وچ، سر جان هي ڪٽايا، واه واه حسين تيرا رب شان هي وڌايا، واه واه حسين تيرا رب شان هي وڌايا، هس هس گرا خدا وچ، سر جان هي ڪٽايا. چئو نه سبحان الله، ڏاڍا تو سبحان الله. حسنين جو تو هڪ ڇا سارو عجب ديوانو، حسنين جو تو هڪ ڇا سارو عجب ديوانو، عرشن تي گهمڻ وارو سرڪار جن جو نانو، حسنين جو تو هڪ ڇا سارو عجب ديوانو، حيدر عطا بجم جو جيجل بتول زهرا، حيدر عطا بجم جو، حيدر عطا بجم جو جيجل بتول زهرا، پينگهي ۾ جن کي لوڏي تن تي ڏنا پهرا، ان خاندان جي قيمت ڄاڻي هي ڇا زمانو. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. حضرت امام حسن حسين کي ڪير نه مڃيندو؟ امام الانبياء محمد عربي مسجد نبي جي دروازي کان نڪتا، الله اڪبر ڪبيرا. حضرت علي رحمت الله شير خدا رضي الله تعالٰي جي گهر ٻارن جي روئڻ جو آواز آيو. امام الانبياء محمد عربي گهر آيا، سونا تنهنجي پٽ تان قربان، عزت قربان، عظمت قربان، صفت قربان، عفت قربان، جلال قربان، کمال قربان، شان قربان، قرآن قربان. ڏاڍا ته سبحان الله، الله اڪبر ڪبيرا. ايڏو پاڪ به امام الانبياء محمد عربي حضرت اما فاطمه جي گهر آيا، امام حسن حسين کي کڻي ڪري امام الانبياء اهي الفاظ فرمايا، حضور فرمايو، اللهم اني احبهما، اي منهنجا الله، مان محمد عربي حسن حسين سان پيار ٿو ڪيان، الله تون به ان سان پيار ڪجان، جيڪو هن وطن سان پيار ڪري، رب تون به سان پيار ڪجان. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. پاڪ به امام الانبياء محمد عربي امام حسن حسين جي سيني لائي ڪري، پاڪ به امام الانبياء سرور ڪونين صلي الله عليه وسلم امام حسن حسين کي سنگهندو پيو آ. حضرت اما فاطمه چوندي پئي، ابا جاني، مان پنهنجي وطن کي اڃا سينگاريو ئي نه آهي. امام الانبياء فرمايو، ان الحسن والحسين ريحان الجنه. امام الانبياء محمد عربي فرمايو، اي فاطمه، ان کي سينگارڻ جي ضرورت ئي ناهي. الله اڪبر ڪبيرا امام الانبياء فرمايو ته ٻئي گل گلاب جا. ڏاڍا ته سبحان الله الله اڪبر ڪبيرا مان اوهان کان پڇندو پيو آهيان جڏهن امام خطبو ڏيندو آهي خطبو ڏيندو آهي وري خطبي جي درميان ۾ ويهندو آهي ڪڏهن مولوي صاحب کان پڇا ٿا ڪيو سائين توهان خطبو ڏيندا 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 ساڄي ڪري ويندا آهيو الله اڪبر ڪبيرا اوهان کي معلومات هوندي پاڪ نبي امام الانبياء محمد عربي خطبو ڏئي رهيا هئا ايڏو امام حسن حسين ايندو پيو آهي ته امام الانبياء وچ ۾ خطبي کي ڇڏي ڪري جو بچن کي کنيو آهي. هي جڏهن امام ويندو آهي انهي ٽيم تي امام حسين جي عظمت زنده ٿيندي آهي محمد جي سنت زنده ٿيندي آهي. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا جو پاڪ نبي امام الانبياء محمد عربي صلي الله عليه وسلم جي ايڏا ته پيارا اوهان علماء کان ٻڌندا آهيو امام الانبياء محمد عربي امام حسن حسين کي پنهنجي نبوت وارن ڪلهن تي کڻي ايندا پيا ايڏو حضرت عمر جي نظر پئي آ چئو نه سبحان الله حضرت عمر چوندو پيو آ واهه جي سواري آ ايڏو امام الانبياء محمد عربي فرمايو عمر جيڪڏهن سواري ڀلي آ ته سوار به گهٽ ناهن چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا جو دنيا جو شهزادو جو گاڏين تي گهمندو آ ڪو پراڊو تي گهمندو آ پر امام حسن حسين جي ڀڳتن جو ڪير مقابلو ڪندو جيڪي نبوت وارن ڪلهن تي سواري ڪئي آ. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد عربي جڏهن نماز پڙهندا ننڍو ٻار کيچل ڪندو آ امام حسن حسين محمد عربي جي نبوت وارن ڪلهن تي نماز ۾ ويهي رهندا الله پاڪ فرمايو منهنجا سهڻا جيڪڏهن تسبيح وڌائڻي پوي ته وڌاء نماز وڌائڻي پوي ته وڌاء اڄ امام حسين جي عظمت ۽ مقام کي تون وڌاء ڪربل ۾ تو محمد جو دين دين جو نالو بلند ڪندو الله اڪبر ڪبيرا حضرت امام حسن حسين ايڏا ته منهنجي محمد عربي جي پيارا مان اوهان کان پڇندو پيو آهيان حضرت امام حسن حسين جو نالو رکڻ وارو ڪير آ؟ ڪن ۾ آذان ڏيڻ وارو ڪير آ؟ محمد عربي آ. استاد ڪير آ؟ محمد عربي آ. ان ڪريان اهڙو ته گهراڻو مليو آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي جي ڪچهري آ. نبي عليه الصلوة والسلام جي ڪچهري ۾ هڪڙو پوڙهو آيو قيدي ڪافر امام الانبياء محمد عربي جو ڪلمو به ڪونه پڙهيو اٿئي. چوندو پيا محمد تنهنجي سخاوت جو وڏو چرچو ٻڌو آ. سائين آيان به ڪافر ڪو محمد جو ڪلمو ڪونه پڙهيو آ. الله اڪبر ڪبيرا سائين گهر منهنجو پري آ سواري جي ضرورت آ. امام الانبياء محمد عربي اعلان فرمايو اي مان محمد جو صحابي هو اڄ جيڪو هن کي سواري ڏيندو مان محمد عربي جنت جي سواري جو وعدو ٿو ڪيان. نبي سين جو صحابي آ حضرت عباده بن ثابت رضي الله تعالٰي عنه چئو نه سبحان الله. هڪڙي اڇڙي ڪائي آيو، سائين هيء مان کي ٻئي به درن تي هڪڙي جهاز ۾ ڪم ويندي آ، پر حڪم تو محمد جو هو، جو جنت جو ضامن محمد آ، سائين اها به تو محمد جي در آندي آ. چئو نه سبحان الله. ٿوري دير کان پوء ۾ وري عرض ڪندو پيو مان کي وڳو به کپي، پر جيڪڏهن توهان جهڙو مسلمان هجي ها چئي ڏيان ها هتي ڪپڙن جي فيڪٽري ته ناهي وڳي جو ڊمانڊ ڪندو، هي منهنجو محمد آ. چئو نه سبحان الله امام الانبياء اعلان فرمايو اڄ جيڪو هن کي جوڙو پارائيندو مان محمد عربي جنت جو جوڙي جو وعدو ٿو ڪيان منهنجي محمد جو صحابي آ وڳو به کڻي آيو وري ٿوري دير کان بعد ۾ الله اڪبر ڪبيرا چوندو پيا محمد بخايل به ڏاڍو آ جو ڪيئي صحابه ويٺا آ علماء ڪتاب ۾ واقعو لکيو آ ڪنهن به صحابي ان سوال جو جواب نه ڏنو منهنجي محمد جو صحابي حضرت سلمان فارسي. چئو نه سبحان الله چوندو پيو آ تڪڙ نه ڪر اهڙي در تي اچي هلان جتان ڪڏهن سائل خالي نه ويندو. ڏاڍيان چئو سبحان الله. ڪنهن جو در آيا در حضرت علي جو. چئو سبحان الله. علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه پوء مان بعد ۾ چوندو رهندو آهيان چئو علي علي آ علي علي آ شير جلي آ. چئو علي علي آ حق جو ولي آ شير جلي آ نه ڪر نفرت هيڏي هلي آ جي توڏي به حيدر علي علي آ ته هيڏي به حيدر علي علي آ. ڏاڍا ته سبحان الله علي حاجي آ علي قاضي آ علي دلبر آ علي رهبر آ فاتح خيبر آ ڪائنات کي خبر آ علي عالم آ علي عابد آ علي زاهد آ علي صابر آ علي شاڪر آ علي عالم آ علي قاضي آ علي مفتي آ علي محقق آ علي مدقق آ علي قاري آ علي قرآن وارو آ. چئو نه سبحان الله سنيان دا عقيده آهي ساڏا پير علي حيدر. ਉਹ ਸਾਡੇ ਚਿਹਰੇ ਦੱਸਦੇ ਨੇ, ਉਹ ਸਾਡਾ ਸ਼ੇਰ ਅਲੀ ਹੈਦਰ। ਚੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇਨ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੇ ਕੇ ਨਮਨੀ ਨੂੰ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰ का ऐलान कंदो पियो, या आल बैत रसूल अल्लाह अनतम फी सबीलिल्लाह। चओ न सुभान अल्लाह। हज़रत अम्मा फातिमा आवाज़ ॿुधो हया दी मलका बतूल ज़हरा, हया दी मलका बतूल ज़हरा, तहारत उसूल ज़हरा, मकाम खूने हुसैन ये है, करेगी जन्नत मेराज ज़हरा।